مغترب في السعودية ويشتغل في بنشر سفري، وفي أسرة يمكن استعانوا باعوا سيارة فيها أسرة في طريق صحراوي يعني ما بين الدمام والرياض تقريبا، وعمل بواجبه وعمله، ونسيوا هذه الأسرة الشنطة، شنطة طبعا مليئة بالذهب حقهم، الحزام والأساور مثل ما تشوفوا هذه الشنطة اللي قدامكم. فالرجال ما عاد قدر يوصل لهم، ولكن الأمانة فوق كل شيء، ما قدر يوصل لهم، فاتصل ب999 يمكن في السعودية 999، فقال لهم في شنطة فيها ذهب نسيوها ناس ما عرفت منهم. طلبوا منه، اتصلوا به بعدين يمكن مركز الشرطة، طلبوا منه الأوصاف وقال لهم، قالوا له ايش الذهب اللي موجود؟ قال لهم كذا وكذا.